ناظرين ٿڌ ۾ آباد ٿيندي ئي گرم ڪپڙن جي خريداري شروع ٿي وئي آهي جيئن ته شهر مارڪيٽن ۾ سخت مهانگائي آهي ان باوجود جيڪو لنڊ بازار اهو قائم ڪئي وئي آهي مين روڊ تي اتي وڏي بازار لڳيون ويون آهن اتي ماڻهن سان ڳالهه ٻولهه ڪنداسين ڪپڙن جي هن سال ڇا صورت حال آهي جي خريدارن سان ڳالهه ٻولهه ڪنداسين ته هن کي ڪيئن لڳي پيو جي دڪان تي ڳالهه ٻولهه ڪنداسين جي ڪاروبار هن سال ڪيئن آهي. سوٽر سيارو مھانگو اچي ويو آھي. سوٽر مھانگا آھن ڇا ڪرون مھانگا ته جام آھي سوٽر ڪٿان وٺون اٽو مھانگو ٿي ويو کنڊ چانھ مھانگي ٿي وئي ھاڻي سوٽر وٺڻ آياسين ھي به 400 روپيا ھڪڙو لڳو پيو آھي غريب ماڻھو ڇا پايون. ڪاروبار آهي ڪونه جنهن کي 200 250 روپئي ۾ جيڪيٽ ڪونه جيڪو 500 600 ۾ وڃڻ وارو 200 150 ۾ ڏيون پيا ڪم آهي ڪونه ٺپ ڪونه. بھرحال قصو جيڪو آھي تمام ڳالھ حساب کان مٽيل آھي ابري سبري جي ماڻھو جي رھڻ کان ڳالھ چڙھيل آھي. ادا هڪڙو گنجي ورتي آ ٻيو ننڍڙي لاء سوٽر ورتو آ. مشاءالله صحيح آهن ايترا مهانگا به نه آهن ها صحيح پيا ڏين ريٽ سان هن کان وڌيڪ مهانگا آهن. لونڊي بازار هينئر ٿڌو لڳو پيو آهي سائين هينئر ڪو ڪم ڪار گهٽ آهي ڪلوزنگ لڳي پئي آهي ڪو همراهه اچي ڪونه ٿو بس گذارو ٿئي پيو. ڪپڙا هتي لنڊي جو مال صحيح ملي ٿو اتي بازار ۾ مھانگائي آهي. نه جام فرق آهي لنڊي ها مڙئي اوٽي ٽائيم ڪڍڻو آهي پاڻ. غريب ماڻهو آهيون انهن کي سياري جي موسم لڳي پئي آهي جوڙو هڪڙو ئي ڪونه ٿو وڪڻجي اٽو ئي سائين مهانگو ٿي ويو غريب ڇا ڪرون اسين ڪو پورائي ڪونه ٿي ٿئي ڇا ڪرون جام فرق پيو ويس ڇا ڪرون يار سڀ شيء مهانگائي ٿي وئي آهي غريب آهيون ڇا ڪرون. گراهڪ وارن جو چوڻ آهي ته ڀئي شهر ۾ به جام مهانگي آهي لنڊي بازار ۾ هاڻ هن سال ريٽ وڌيڪ آهن پر ڇا پئسي جو بحران آهي مهانگائي تمام گهڻي ٿي اٽي جو اگهه 130 پڄي ويو آهي اسان جي اهو اٽي جي پورائي ڪونه پئي ٿئي پر مجبوري سياري وٺڻو آهي هن جي گورنمينٽ کي گهر ڪئي آهي ته ان مهانگائي تي ڪنٽرول ڪرايو وڃي ته جي غريب ماڻهو زندگي صحيح گذاري سگهي. ڪئميرا مين شبير جان سان گڏ Abdul Majeed Memon, K T N news, Kunri.